سلام سلام بيتسب كمي تخونوا كمي لكم دعنا دهم شو كمي وعلكم كمي هادركم كمي أمشيكم لمون كم تلمودوز محارة وميديا أزرارو تزغونو قدات كندرينا سنجل كاسم حدار كاسم أشي كم قول لهم إناي زماري قبر يوهنس تشالنج تساخيو سمايل دنتال 1 مليون أسقبتنوال جايز بولد كانت أشي كم قول دكتور أبي بزعوا هزو تقراي زولو نعطي مركزي كاب قالات حليفو ناب وتدراي من تنكاف انت عتيو قنا أشي كم قول نعهم كذا نقول عن كهدسن زغلو بيديتات تزجاجيهم النيو رأي نفسي أنيو رأيو تجارو كعكاهم تفترنا رأيو أبغى زي مسين شاي أنا بخو تمسجن ولد مكان خوينا لحز ناتكي سبعيكي نابيكي አይደለም ديف ሮቲ ايتا جايز ايتا حزلي كما لرنا زادر في سمع خلنا بحق بخياز موثق كباخم زبلتو سبات كترخبو كلكم تحفزكم تقبلوا كتكلوا عليكم أشي زيومون كالوتومون كنرينا سنايم كثار أشي سلام سلام كورة تختتلتنا انقع بدحن متصاخنو زفار زغون القنال استخدم فيديو مجمرة نزا قنالنا حدش تزغونكم سبات سبسكرايب شير لايك بمقار دقافكم يفلينا ليتس جو أي تزحلا هباني دادي شر والله حبوي الكاي زي الشقوط تاعي يقبر لبيتسب زي الشقوط انت يسرحوا وانت تتسلق بيتسب وانت تتسلق قتل زيتي على كحنا خطبالو كلكم انت يسمعكم بقدمي بمحار فنجال وصيلكم اللي مولسكم خذ خلايت وهو اسكم من ملسلكم الى غاشاكو يمتينا خوين خزما بصرو بتاجيكو بتاج تليفون انا لهوكم نغير يله همونه تحز خوينا واي همصقا متاوقيا كوب غيرخا خلت فوتو وسانو كنت 150 مسا غيرخا تاج تمصت وها تاج لدحز خوينا ما بزي حشني بزعوي زي و زما نغزا كرتا خطتحز ايوا صناي نغزا كرتا يزدلي اميريكم ما نفتا نغس حسادو صبوت دو بيتسب استي نزشكركم عركم تلقيحون زي ملس عركم لا خلص فيديو يطابوي او خد ساعات كم حرسه تقولوا ساعات شاف لنا قالات نا حبيبي ولد صرت عينا غيرناكم يدو سرقكم هم سبديت قطرناكا هذا غيرنا زرو ማለት شحبالي له ودنا شحبالي لا قال اكومنت تماچاچو يبقى صورتكم تفالطتنا بعنا درندا كماينا مثال ጨነቅናኩ ወዳታ ይሆንና تخديكم تسانيكم ياخذ بيتسب خلتيو ياخذيو صحم زي بلو مودات ቻፓ زي بلو نقولات يسانيو خميدري وبيت استي حسابكم كومنت من مثل باير براري يا ابو واحد وزي من حرودي واحد وزي انا عتريني هاي دير كاتو من لتون بنات لا تدرب متني لمدارو عين اندلا بتغرينا نسليت قولو قوم قاسيت باسلك ابو هيكون أدحنني الكامبر تراش دقمني ولا كاي أبو يخون يدي بيتسب تراش تدرو ديكا مودة تقدر إيش ما زري عافتليه معدو يرعين له بزح قرشي عافتليه معدو يرعين له بزح قرشي شفت مريم
لا تقبر الله خادو يلكا قرش اندحري خاسي خيركا ويزي تلعلو قايتها جايز عايد حازل لي كمان الناس هذا في سمع قولنا ايوا حق بخاز موت بفلاي نعيسي ايضا مسيوتي متاثر على هذا خوين ولا انتي بطعمي بقى انا هذا في سمع قوله سايكلني اسك خما يتلسك ابكم يتصحف لي قابزكم ياج እዚያ ምስናይ ማንም ህይወት ክትተአሳሰር አይተኸለይ የሆነ ዲ ቤተሰብ እዚ ጭራሽ ምስናይ ማንም ህይወት ክትተአሳሰር ዘይኸል የሆነ ዲ ብላዕላይ ማርያም ጽዮን ብታሕታይ ደብረ ጽዮን ካሊስ ተለልካን يحلونا آمين يا تاخاخن خاصا عرام بالعلاي مريم تيم تحت الدرتين اشي نميتاكن يجبر ميتاكن هم تلخا تخكلي ناس ما ينام بريك على كده نسلها بس مخل تصوع ذكر خل ذكره ها كم حرا الخي يلوا قال كده هو انك لي استايتو هي وستنقرد انت بصلوت دي تقولوا ابو داوود دي تفليتني يا انك انت ابننا لي وزدي تفليت قال كده اني وي كاسمعي نور الناس تقول لك الحين غايه بس مخايل ودي هذاك دا ما حقهم يوم زعما بغى شي دابرات يا نهي ايوه وصينا لك انا معي هذاك انا ريتنا سمعي حلاوينك زهير راح يكون نغد ودي له علق يا خوني دي بيتسه استي ازو قدايزي حسابكم او كومنت بنصا ديانا كما عليكي كل تبوك ناتكي سبعيكي نابيكي አይደለም እኮ ዴቭ ሮቲ ዴቭ ናቤኪ ወይዬ ሳንታና ናቤኪ ዱድ ሰባይኪ ለሁን ጋር ዋጣ ፈሪጠ ንሱ አለ አይፈልግም አንቺ ውጪ እንደ ነፍስናቴ ነፍሲ ውጪ አለ አለ ወጫው አባረረሽ ወይ አንቺ ወሸታ ለምን ታይ አይደለም ፈከታ ወይኔ انا ካስታርቀኩም አይፈልግም አለ انا ሰላም ከገብረኩም አይፈልግም አለ አይፈልግም انا ካዋገየውዬ انا ካዋገውዬ انا ሰላም ከገብረኩም ወዬ ከመ علي ደሐንዶ እንዴት ነሽ አረተኝ እንዴት ነሽ ደህና ነኝ ለምን ጠፋው እኮ ናልጠፋውም አለው ጽቡክቲ ከመ ያለኪ ከመ ይልኪ እግዚአብሔር ይመስገን አነ ናትካ ቤቢ ያለው ቆንጆ ቤቢ ሪኪዶ አው አይ ሪኪዮ ሐሳዊት ዳኒ ሐሳዊት አይ ሪኪዮን የለን እንዳ ቲክቶክ የለን እንዴ ናትካ ሴት ሰበይት ናትካ ቤቢ መጣው ተጣጣው ነበረች ቤቢ ኖ ናትካ ዋይፍ ተጣጣው ነበረ ናታይ ጽቡክቲ ቤቢ ናታይ ቤቢ ሽሩሩሩ አው አይሪኪዮ ሐሳዊት ዳኒ ሐሳዊት አይሪኪዮን የለን እንዳ ቲክቶክ የለን እንዴ ናትካ ሴት ሰበይት ናትካ ቤቢ መጣው ተጣጣው ነበረች ቤቢ ኖ ናትካ ዋይፍ ተጣጣው ነበረ ናታይ ጽቡክቲ ቤቢ ናታይ ቤቢ ሽሩሩሩ አው ገጹ አይረይን ግን አንተ ቆንጆ ነው ዳኒ አንተ ቆንጆ ናትካ ቤቢ ቆንጆ ናታይ ጽቡክቲ ሰባይቲ ጽብቅትያ ሶ ናይ ቤቢ ጽቡቅ እዩ አንተ ቆንጆ ነው ናትካ ሰባይቲ ጽቡቅትያ
هو أو قنجو يمتوالو قنجو yes دايانا ይላል ዳያና كما ያለኪ كل ጥብቅ ናትኪ ሰባይኪ ናበይኪ አይደለም እኮ ዴቭ ሩቲ ዴቭ ናበይኪ ወይዬ ሳንታና ትራ ታይትጎ ናበይኪ ዱድ ሰባይኪ ለሁን ገዳዋ ተፈሪጠ ንሱ አለ አይፈልግም አንቺ ውጪ እንደ ነፍስናቴ ነፍሲ ውጪ አለ አለ ወጣው አባረረሽ አባረረኝ ወይ አንቺ ምን ታይ I don't know ወይኔ انا ካስታርቀኩም አይፈልግም አለ انا ሰላም ከገብረኩም አይፈልግም አለ አይፈልግም انا ካዋገየውዬ انا ካዋገውዬ انا ሰላም ከገብረኩም اوكي انا ሽማግሌ ከኮን ኮፍ ክብል አምላህ በዚያሪካ ልትበዋያ ዘረበኪ ንስሁ ከዘረቡ ተዘራሪብና እንደ ሰላም ክንደርስ ኢና እሺ አገመ ብሉን ኦኬ አጆሂ አጆና I come back to you later okay نشنكون معاكيس bye حارس سبامتو انت كنت خصك قشاشات كتصاف هيك اسخي روتي من نعي دعينا من دخي ده كده اللي هي وصديح هذه كل النهار ميت كتكبر يا حمود ديوانات وصديو sorry امتي لا جنة زهم قلن بطرحوني وقع رسي تانيكا حنقال تقريبا مرجع تخبرنا يا ورسنا مرين فندري لو قالتولو عايز دمت لا يقعد لي نغار ابجي حتى بزيحو بلني عيق بلني فاميلي اي فلقم اندزي امارني خساره بيجي امارني هول متعنا بمارني خساره بيمسخلي يا ቤተሰብኩም ተዝራኹም ይመስል ናይ ጆን ዳንኤልን ናይ ዲያናን ትግርኛ በጣም ደስ ዝሊ ናይ ዲያና በአማርኛ ናይ ጆን ዳንኤል በትግርኛ በጣም ዝምስጥ ቤተሰብ እስቲ እዚህ ካራና ናፍቲ ዝቅጽል መደብ ይወስደኩም أتاري اللي تخوين زغل عاد حنو الدنيا أنا بس تاي خوين خطا وريد كاز حوي ما استخدم خد خدم أو تخص إسر خدت تحت بيخا وا تاي زحمة أطمرت التولد خا أنا قوي تحيلي مفهوم ما سلعبي تنسي زهم زعينة فيديو مالتيو بقى عرف خا زهم زعينة فيديو كي تسرح بقى حمام تقبر تكال تقبر وا تخص خا وين شفتي خا ولا جغرافي خا أنا بس حمام مش كولي تورواري تاي سو بقى استرجع استقوت خالد تحت بلو خد جزا خالد تحت مس استخخ خا تعد قوتها خدان خد خدين خستي تجقر خال قرارو صبقا كوغني خا ينقلو كوبل خايمو وا تاي سو زقلو أتا حماق عين رئي كوينا مصتا أدن صوم مدر حماق هزوينا واي نخيتر أبيت مصتا وا زحدك كله تمثلي حماق تورارتلي زيتولي يلا يا خلي لي تسا استينا قتل كاباخم زبلتو سبات كترخبو خلكم تحقسكم كتقبلوهم كتكلو عليكم بتمرت خبلصكم خلو بنابره خبلصكم خلو وي بهيوت منبر خبلصكم خلو حرايلكم تصنيلكم اندا سمعكم هيوتكم نمقيار فتونو انبر اذا سبلصني ويز اتبلصني كاوم تفلطكم اي تقربوا
اتدي تفلطو نختفلطو تصعرو مسኦም ايتودادرو اتناتهم فلطت كتكسمو اتناتهم فلطت كتقبلوا وفتنو ايتصلؤوم فتاوم كمز عين السبات اندحر تخدو تخلكم اتمنقدناتهم ريقهم هيوتكم كقيري حتتو ازي خمزه تغبركوس انتي حايش انتي تحسب انتي تقبرلا انتي تمرت خمركم كلو حريلكم تقبلوا اذا ناخم كتقمكم مغنياتو دبلت سب እግዚአብሔር ምጣልኩም ንختمهارو انا خو ما يزغبر كاباي زبلت سب كمطخلو خاطر سب كمغير مهار كمغير مسؤ انتي غيرلو وين انتي غيرالا كمغير اندا حتتكو بطعمي دفوتو كاباي زبلت سب كله زبلت انا سب قرب يدل اسخاتكم كاباكم زبلت سب كمطخلو حريلكم تقبلكم نفس متحت كلوكم يبنو تدي تفلطو كتفلطو تزي تمهاركم وختمهارو صعرو حراي بطعمي دفوتكم طعمي زخبركم توارو ما التغبرلكم نحن وسلم هرغ بطعم فቶki يخون لي بيتسب استي يطقمنا يتلو تطقموا لزمخري بطعم دس المخري كم قلي يكون بيتسب سلازي نتطقملو دس المخري بيتسب نقتل ناي بزحت قال عقلي مبر ችግር حلافيو لا ولي مخرو رديتي جنا اوشت عقلو نعقلي ጽንቀቀዩ كميد اي حيش خميلك سغرو ملسي نعقلي تسفى يزهطرو انتسفاون امنتي ጠንክሮ تخكل بيتسب من زغدل ነገር የለን يخون يدي نقتل تي داني تيتوكم بزعبا ميكشو زولني استي حدا مدبني خغاوزكم كابزن 15000 دولار زن 2000 دولار كايته هاي ليا ياو تكنيكاو لمدي لميكا كافل ايا ميكا اركي منم تاريخ يولي نانوس يخونه قطر حدا ستيب خي خمس غير بغرا خم توقع مسيل خي زيتو خويا دحريت كزرر الخي خالاي امزي اسيت زيتو توقع خويا تودي ايا ولا 10 سو خوينو ميمصو خي اتسمعوا يميكا اركي مسعرينا كولا ولا ندحر حيلي لكلا ياو متشال مغادا بساخي يخد زانا مچرا شغال تمچاتني بيتسب زانا مچرا شغال تمچاتني كلام بتسب دوغالي باسو نزولو يعني زيت له عتي نعم بقول انا يباس يا بقول انا ما يباس يا مان دين نقول انت متى يبغى تجيب باي لو اذا ملكعنياتات انا هو بسرو كملكعنيا قال محز دخنت يا عشان الملكعنياتات حلواني القده حلواني زقدك راسي عليك كم لبك هايترس ملكعنيا قال حيسكا كم لبك هايترس زقع كم لبك عداقه هايتمس زقع كريستنا هايتمس قال هايتمس قال طرطرات ساتنون تقابرن فؤاد اي حد جاي اي حد جاي شجر كابيني انا اقول لكم مالت زين هندم زي ملكعنيا يتفكر بعد شجر قالوا هادين كوادو طرطريه اللي نو اريت دقسي بسرب بالنورمال سلامه ودق اسيوس دك بعلس من يጫወተ ለንሳን ማ ቶም ህልም ዝወሉ ናይ ሽገራ ሉሉ ዘርዋንቂ ናይ ሓሽሽ ና ግዛዕምዛዕ ገለታ ናሱስ ነገር ብልሱስ ልጮነ ይሳት ዘለው እሳተን ልሕዛ ካን ኮንታመንቱ የታለለን ካውጥዑ ይሰብሲ ለአተን ካን ለፈጣር ክጸልእና ሃሌስ ካውጥዑ ይሰብ ጎቢልስ ላው لعبده ايش شيطاني هم قبل شيطاني هم قبل فداري كون اينتا عذر ايبن ملكعنيا غالي حلاوه اتقدك كبيت شجركم ترسيت بالي روحوا بطاطا هاي تمسي ما قشخت غديت خلي كبيني فتي وايد نسي حزنا على نفسي او سعود ملكعنيا قال تمرعي خاص تقراي شد شهور خامي غير خاص تصلح حسيكم هذو كبي ويدما عاد ملكعنيا قال تمرعي خاص سعود خامي غير خاي نبر عمل كبيت بزلم كبيد بيتسب ግን ካውሉምዱ ተማሃሩ ቤተሰብ ዝፈተነ ይዘምረኩም ዘለና ስለዚህ ካውሉምዱ ዘለዎ ሰብ መምሃር ጽብቆ ቤተሰብ ስለዚህ ካውሉምዱ ይዘካፍለና ዘለና ንጣመሉ ቤተሰብ ንስኻውን ክንደይ ሽግር ጸገም ኣለዎ ነዚ ክትረክብ ኣነ የብኡል ወልኻ ጽሑፋት ኣሎ ሪኢና ኢና ኣሪኦምን እዮም መጽዮም ብዙሓት ኣውዚ ዝነብሩ ምሳና ኣሪኦምን እዮም نسخة جن تمبوي بأكار يكمل مالتك إمنتك حدرخ على مصنعك بطعمي تمسجنن علمون كفلت أزلوا يكون زيك خوون علوا يتحدر خاصنيعك بأكال أنا بأكالي أنا يكفليس مسون بحال أو جنبار لو دكاي فحفو حزول اليوم أو زي بين يزنورو طوروني بالليل زي نجر إن بطعمي ودس دول زمسجن እቶም ለጋሳት ለቦና ኢሎም
هندو خلاي تعيوم دليلنا زول زلوا عالم قصر سلكناتي كرخوا يخلوا يوم زشجر يولي بآخر رخوا يوم بأيون حزي كزارة وإيه قصر سلكناتي زيرو تشعات سلاسان سلستن زيرو شمنت سلاسان حدن حمسان أروعتانية بزا سلك قدر زيانا دولكم نبيك ترخوا مدخول يخم بيت سمالتيو تا يولو أثيرهم ما يولو خا قطقطهم ما يولو حزلي يولو أي قطقطني أي أصورني أي حاتوتني أي تيقني يسحق له بكر وليس يسحق فلي حيلي يسحق لمن يكسر فانا فلي حيلي كو يوزي انجروتهم أكال الغودلهم كو ينبع علي تقبل هو شكورو قال ملي حيزهم كو يوم نحواتنا يلهم كو أفهم منجي قمتم أكالوا قدعات مسكرة كنتم وصلهم كو باع علي أنا باع علي تقبل يو شكر سفينو كل نجار تقبل يو هم يجري أنا أتيل وينو يزيل وينو سلازي أنا اللي حوحد الصرف وانا قريب لي سلازي زول وزلوا قنت خكلي ما يكونن قال قست تجور الصبح يخون فيديوهم ممر بيلكم كنت ناقرت لهم موضوع حنصات كابن هلنا حدا حاونا روبيل اللي شمو زمو بنا زيهم سي بإذا كان ده يعني 15 شهر شي أصح اللي ينديلكو إلني يعني دلي أنا ون بالميديا زمو بنا تفلت ومت اليوم أبي يغني يوم إلي زين 15 شهر شي اللي يخلكم مننا نو إن روبيل ودنا مرقو أشي روبيل ودي ريخا يو بتحنيو ريخا رأي نفسي رأيو تجارو كعكاهم تفترنا رأيو أبغى زي مسين شاي أنا بخو تمسجن ولاد مخان خوينا اللي حزن نيرو قروت اللي فلتويو قروت اللي فلتويو ولاد مخان كم زي ولد خيله حزن نير أي حزني كعكاو تجراي تولد خو خلت الشح فترة تفتيرة تمسجن زجابي هير لا يرجس كازو ودي بروخون حسابات البخاي فتصملكا أملاك عدمن تعناني هاوكا ولد خبد خالي زولا يلي من يسمو رويل لاولخو اب مدغميا صلوت نغوركو غبرل كاي زودي بروكون يغن يلي انسخاون بروكون زودي امين كالت خواتنا وين كحجزكم سللخولو سلككم 09 سلكي 09 33 0 8 31 50 40 بزينا دولكم حواتي رخوهم نبنا اجهم وغنهم لنا بلوهم ابو اي سلام كن لي اجهم لا لا فما ما يفوت زودي بروكون مريقك اي بروكون انقفات يرغب كازودي بروكون لم يرغص كازودي امين بسلام عدي تمليسنا دمو ابعدهم ابعدنا كله نوقع لسلام كوينا خاني ترلنا ابو سلام كنو حدر مالت بتعم همزة بونت حدر مالت زيايا بتخكل ناوتو هالكاية بوتها مزحيانا استي زي كورانا ونفتي زغط المدبي كوسدكم السجون يوني مانيا كابين تمولو بمولو وتيلنا له استي حدا مدبني أخ جوزكم مولو بمولو كابين تمتو تجار مولو بمولو نما دمو كادو عدل بوهالا يمت عيمانوت كا منم زمدنا إلا واشتاچونيال بتعم كتفاتشوال بتعم أجبربراتشوال وانجيل نميادنا ونجي إن أنت 47 ما تناتالشيل I'm sorry. Orthodox እውነቷን እያመጣች እየመገበች ነው። ኦርቶዶክስ እውነቷን እዛ ቤት ደግሞ ጥላቻ እየተመገብኩ ነበር። በመታወቅ መልኩ ምን አይነት ነገር ሳስተላልፍ እንደነበረ 8 ወር እናንተ የምታውቁት ሲጨበጨብልኝ የነበረው ኦርቶዶክስ ስለሰደብኩ ብቻና ብቻ ምንም ሌላ ነገር ተምሬ አስተምሬ ምናምን አይደለም። እነሱም ሲያስተምሩኝ የነበረው ስለ ገድል እንጂ ስለ ማን አይደለም ስለ ሌላ ነገር አይደለም እንደምታዩት ማለት ነው። ሶሻል ሚዲያ ላይ በ5 ቀን ሳይሆን ይቅርታ በ3 ቀን የተማርኩት እውነቴን ነው የምላችሁ እግዚአብሔር መሰከረ 8 ወር አልተማርኩት። ጉዲ ቤተሰብ ናዮኒ ማኛ ከመይ ገርና መትሐዚ ሳናሉ ሰብስ መሆኑ ክፈልጦ ወይ ለቤተሰብ መትሐዚ ዝሳናሉ ሰብ ዮኒ ማኛ ማለት ቤተሰብ እና እዚህ ከብራና እስቲ ናፍቲ ዘቅጥል መደበይ ኮስደኩም ይሄን ቪዲዮ ለአዶናይ አድርሱልኝ። የሴት ልጆች እናት እንደመሆነ ይመጣል አክበረትንም ሆነ እህቱን ሳያቸው በቃ የሚያስፈራኝ ነገር አለና ምን ያህል ሴፍ ናቸው የእውነት በጣም ስላሳሰበኝ ነው። እነዚህ ልጆች እንዴ በቃ የሆነ ነገር መልስልና እኔም ከሀሳብ ገላግለኝ። እውነት ሌላ የሚያሳስበው ሰው ከሌለ እኔ ግን በጣም እያሳሰበኝ ነው እንዴ። እና ወንድምህ ነው መሰለኝ። በዚህ መልኩ ለአዶናይ ቢደርስልሽ ምን ይመስልሻል? ሁሉን ወንድ ደፋሪ አድርጎ ማስቀመጥ ፌር አይደለም። አንዳንዴ ሪማይንድ ነው የምታደርጉት። ሰው ያላሰበውን ተሳስባላችሁ። ምናልባት ከዚህ በፊት በወንድማችሁ
ባጎታችሁ ተደፍራችሁ ሊሆን ይችላል። ግን አሁን የሴት እናት ነኝ ብሎ እንደዚህ አይነት ኃላፊነት የጎደለው ነገር ሚዲያ ላይ መጥቶ መናገር ይሄ ስላሳሰበሽ ሳይሆን እንደው ለመበጥረቅ ፈልገሽ ካልሆነ በስተቀር ካሳሰበሽ በውስጥ በኩል መጻፍ ትችላለሽ። እና ሁላችሁም አቴንሽን ፍለጋ አንዳንዴ የምትናገሩት ነገር ያፋችሁ ፍሬ ዋጋ ያስከፍላችኋልና ሳትተኚ ጠብቂ። ያፍሽን ፍሬ ተበያለሽ። ልጆችሽን ነቅተሽ ጠብቂ። አም ሶሪ ስኬታማ ሰው ሲያዩ አይናቸው ደም የሚለብስ ለማሸማቀቅ የሚሞክሩ ያልታሰበን የሚያስቡ በጣም ብዙ ነቀዞች አሉ እንደዚህ አይነትና ቤተሰባችሁን፣ ልጆቻችሁን፣ እናታችሁን፣ ደሞዛችሁን ምንም ነገር ወደዚህ ወደ ሚዲያ አታምጡ። ጭራሽ እንደው ዝም ብላችሁ ከመሬት ተነስታችሁ የሰው ቤት ውስጥ ገብታችሁ አሳቢነን አዛኝነን ባትሉ ጥሩ ነው። ትክክል፣ በእውነት በጣም ትክክል። ሰብ زي حاسو ياهم تحسون الصوم سب زي حاسو ጭራሽ تحسو ياهمና እስቲ ኣብ ሓደርኩም ኣብ ጉዳይኩም ተረኸቡ ኣብ እንዳማትኩም ጉዳይ ጥውልቃይ ተወሉ የኾነ ዲ ቤተሰብ እሺ ቤተሰብ እዚ ካብራና ደማ ናፍቲ ዝቕጥል መደበይ ኮስደኩም ሰጉን ዶክተር አብይ ብትግርኛ ኣብዛው መግለጺ ብዛዕባ ህዝቢ ትግራይ ዝወለኒ እስቲ ሓደ መደብኒ ክጋውዘኩም ሕዚውን ኣለኩ የንምባል ወጥም ቅልቅል ይብለሎ መልእክተይ ንሻቢያ ምስራዊት ኤሪትሪያ ንኹሎም ዘለኒ መልእክቲ ቀንጠብጠብ ትብል ዳዋ ትመጾ ኣለዋ ጥራይ ክብሎም ዝፈቱ ካብ ዝገርም ስርዓት ሻዕቢያውን ብዝገደደ መንገድ ብልምዓት ኣይዓምንን በስግግር ስልጣን ኣይዓምንን ደቁውን ኣይዓምንን ዝቤትራ ከም ዝፍለጥ ፈታው ስራሕን ፈጣሪ ስራሕን እዩ ግን ከምኡ ዝመሰለ መንግስት ክርክብ ኣይከኣለን ኩልና ከም ንፈልጦ ሻዕቢያ ስልጣን ክህዝ ከሎ ዳርጋ ልዕሊ 300 ፋብሪካታት ኣብ ኤርትራ ነይረን ሎሚ ዳርጋ ኩለን ዓንየን የሉም ሽዑ ሓንቲ ዩኒቨርሲቲ ነይራ ኣስመራ ዩኒቨርሲቲ ትበሃል ንሳውን ተኣፅያ እያ ከም ሃገር ኤርትራ ከም ሃገር ሓንቲ ዩኒቨርሲቲ የብሎምን ህዝቢ ኤርትራ ሃገር ገዲፉ ናብ ስደት ይመርሕ ኣሎ እዚ ፍሉጥ እዩ ዩጋንዳ ሱዳን ሳውት ሱዳን ኢትዮጵያ ኬንያ ኣብ ኩሉ ጎቦታት ይሓድም ኣሎ ሃገር ባዶ ትኸውነላ እቶም ካብ ሃገሮም ዝተሰደዱ ሰሪሆም ከይበልጽጉ ድማ ሰለልቲ ሓዊሱ እናለኣኸ መን ጥዑይ መን ሕሙም ምኳኑ ምፍላጥ ኣጸጋሚ ስለዝኮነ እቶም ንጹሓት ይብድሉ ኣብዚ ኣብ ኢትዮጵያ ኤርትራውያን ካብ ሃገሮም ክሰርሑ ኣለዎ ዝብል ኣቋም ሒዝና ነርና ጸገም ዝፈጥር ዘሎ ክሓውሱ ዝመጽእ ሕሙም ሓሳብ ዘለዎ ሰባት ንሳቶም ስለ ዘለዉ መን እዩ ጥዑይ መን እዩ ሕሙም ምፍላጥ ድማ ዝግበር ፕሮሰስ ጥዑይ ከም ዝብድል ይፍለጥ ናተይ መርገጺ ካብ ቃላት ሓሊፉ ናብ ወታደራዊ ምንትንካፍ እንተኣትዩ ግና ከም ቀደም መስለክን ወህጅ ወስደክን ጥራይ ክብል ዝክእል ብወገንና ብፍጹም ብስሩሕ ኣብ ትግራይ ዝጅመር ውግእ ከም ዘየሎ ክረጋገጽ ደሊ ኣብ ትግራይ ዳግም ውግእ ናይ ምጅማር ድሌት ይኩን ፈተና ይኩን ሓሳብ ከም ዘየብልና ህዝብና ክፈልጥ ኣለዎ ያ ቤተሰብ ከም ተሰማሕሙ ይመስል ናይ ዶክተር አብይ መልእክቲ እዚ መስል ኣብ ህዝቢ ትግራይ ዝጅመር ዳግም ኩናት የለን እንዳለ ይርከብ እሺ ቤተሰብ እዚ ካብራና ድማ ናፍቲ ናይ መወዳእታ መደብ ይኮስደኩም እሱውን ከም ትፍልጥ ናይ ዘማሪ ገብረ ዮሐንስ ቻሌንጅ እንዳኸደ ይርከብ ነይሩ እሱውን ተሳኺዑ እኔ እስቲ ሓደ መደብኒ ክጋብዘኩም ስማይል ደንታል 1 ሚሊዮን አስገብተነዋል ጋይስ በሁለት ቀናት ውስጥ ዘማሪ ገብረ ዮሐንስ መኪና
Wow. We did it. አልተቻልንም። አሁን ቤት ነው የሚቀረን። ቤት let's go. Smile Dental, Smile Specialty Dental Clinic. Thank you. ታጋርጊያቸዋለሁ። አሁን ፎሎ አድርጓቸው። እናመሰግናለን። በእውነት በጣም ደስ ሲል ነገር በእውነት በጣም ደስ ሲል ቤተሰብ እስቲ ከማየ ደስ ዘለኩም አው ኮሜንት ሓሳብኩምና እና ቤተሰብ ናይ ሎም መደብና እዚኦም መስል ነይሮም በኻሊ ቪዲዮስ ከዓ ንረኽብ በብዘለኹም መመቸኹም ዘቪዲዮ ተመቸኩም ቤተሰብ ሰብስክራይብ ምግባር ይትረስዑኩም በኻሊ ቪዲዮስ ከዓ ዝረኽብኩም በጣም የዝፈትወኩም ዳሕንኩንለይ شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر شر